Évaluation et remédiation, production de l'écrit, fêtes et coutumes, semaine 15, l'unité 3. L'objectif, c'est rédiger un texte narratif. Évaluation de la production de l'écrit. Ton école a organisé une excursion à El Jadida. مدرستك نظمت خرجة إلى الجديدة. Tu as passé une bonne journée avec tes camarades de classe. دوزتي واحد اليوم جميل مع زملائك للقسم. Raconte, احكي. Note dans l'ordre. احكي لنا بالترتيب ولا حط نقط بالترتيب. Les événements, الأحداث المهمة important pour toi. Et les sentiments éprouvés ce jour-là. الأحداث المهمة بالنسبة لك والإحساس اللي حسيتي به ذاك النهار. نحاولوا نعطيكم شي نموذج ديال النص لأن طلبتوه مني بزاف. نحاول نعطيكم واحد النموذج. مثلا غتبدا ce matin. Ce matin هذا الصباح. On s'est réveillé. استيقظنا. On s'est réveillé. Bien. Plus tôt. Plus tôt que d'habitude. هذا الصباح on s'est réveillé. استيقظنا plus tôt que d'habitude. استيقظنا بكري على العادة. مكنستيقظوش بكري بحال هكا. كار علاش استيقظنا بكري. كار نو حيت نو بارتون حيت غادي نمشيو en voyage scolaire. Scolaire. فين الجديدة. الجديدة. أنا كنضيق شوية كتابة باش تقدني لأنها بلاصة صغيرة. Nous montons dans le bus. مثلا طلعنا في الطوبيس. Dans le bus. De 16 places. مثلا ولا دير de 20 places. De 16 places. Et nous nous installons. وجلسنا. S'installer, le verbe s'installer. Installons. Un dernier au revoir. واحد الوداع أخير للأهل ديالنا. Un dernier au revoir aux parents. Aux parents. Le bus. الكار. وداع أخير للعائلة ولا الأهل. Le bus fait. الكار دار une
petite pause، واحد الوقفة قصيرة. pause pour prendre، علاش؟ pour prendre le petit déjeuner. وقفة قصيرة باش نفطرو. on repart، ومن بعد on repart ولينا مشينا تحركنا en direction في الاتجاه ديالنا، الوجهة ديالنا شناهي؟ du salon du cheval الجديدة، معرض الفرس في الجديدة، هي اللي مشهورة به المدينة الجديدة، هو ذاك معرض الفرس. كون، انا مبغيتش هذا باش يقدني البلاصة. كون غنحاول نصغر شوية الكتابة. nous sommes descendus ملي نزلنا du bus une fois entré، غير دخلنا on a assisté، تفرجنا on a assisté au meilleur، لأفضل meilleur صوربة، اللي كنسميهم الصوربات مبقاوش تبان كاميرا. صوربة هذاك ديال الخيل، الفرقة ديال الخيل كتسمى صوربة، نديروها بين قوسين مكايناش في الفرنسية. دو ماروك، ريبريزونطون، هاد الصوربات شنو كيمثلو؟ ريبريزونطون، ما تقدناش هنا، نديروها هنا. ريبريزونطون différents ou bien différentes régions. هاد الصوربات كيمثلو لنا مختلف المناطق ديال المغرب، تواجهوا بيناتهم، سو سون افرونتي. affronter lors فين تواجهوا، فين كان عندهم المسابقة تواجهوا. لو غران بري نسميوه لور، اللي مشهور بزاف تما في الجديدة، غران بري محمد 5. محمد 6، جائزة محمد السادس، الجائزة الكبرى. ما بقيناش فين نكملو هنايا، نكملو في الجهة الأخرى.
صاحب الجلالة الملك محمد السادس للفروسية دو تبوريدة. نرجعو السطر، ولكن باش يقدنا نكمل نيشان، نكمل بشكل عادي. À la fin de tous ces spectacles, nous sommes allés. Namchina a une petite aire de jeu. مشينا لواحد البلاصة ديال الألعاب، مساحة مخصصة للألعاب ديال الأطفال. On s'est bien amusé. C'est bien amusé. Les profs, الأساتذة nous ont appelés عيطولنا pour nous dire عيطولنا باش يقولوا لنا qu'on avait un temps libre، بأن عندنا وقت حر. Un temps libre. Et qu'on pouvait se promener. Et qu'on pouvait se promener dans le périmètre dans le périmètre، يعني في المحيط ديال واحد المحيط اللي حدوه لنا هما على حساب الرحلة، مثلا دو لا فيل، ولا مثلا ما يكونش لا فيل نقولو دي بوتي فيلاج، مثلا داك الفيلاج اللي فيه الفروسية. يعني قالك ما تفوتش هاد الفيلاج هذا، ممكن تسارى ولكن ما تفوتوش هاد الفيلاج. Nous sommes restés ensemble. حنا جلسنا ensemble. جلسنا مجموعا. لاحظتوا بأن rester c'est un verbe qui se conjugue avec l'auxiliaire être، هو كتأكوردا لأن درنا له اس ديال الجمع. Puis nous sommes allés le verbe aller تا هو كيتأكوردا. علاش درنا له اس وما زدناش او؟ لأن nous sommes معنا ولاد وبنات كيغلبوا الولاد بطبيعة الحال. Nous sommes allés à un point de rendez-vous.
يعني في واحد النقطة اللي درنا نتلاقاو فيها، درنا فيها الموعد باش نتجمعو فيها pour repartir باش نشدو الطريق en direction chez nous، يعني نمشيو بحالنا لديورنا. غتقول nous avons dîné مثلا تعشينا dans un restaurant à côté d'une auberge مثلا، ديال شي إقامة في الطريق. وهنا في النهاية نديرو الخاتمة، نحاولو ما نطولوش حيت ما بقاولناش سطورة بزاف. غنقولو c'était une journée، تقدر تقول أي حاجة توصف بها هاد النهار هذا. une journée inoubliable مثلا ما تنساش. magnifique، dans cette في هذه cette agréable ville، يعني هذه المدينة الرائعة. هنا كتقول الإحساس اللي حسيتي به. j'espère، أتمنى. رجع ليها retourner، مثلا un jour، واحد النهار أرجع لهاد المدينة. انتهى. هذا ممكن تقدمه الأستاذ ديالكم.